ایں جڳ تے وی، توجہ، ایں جڳ تے وی، او جڳ تے وی ساکوں ذات حضور دی کافی ہے۔ ایں جڳ، جیڑھا جیڑھا آہدے کہ ساکوں ذات حضور دی کافی ہے، او بندہ 5 سیکنڈاں واسطے اپݨا سڄا ہتھ بلند کر کے آکھے، ایں جڳ تے وی، او جڳ تے وی ساکوں ذات، ساکوں ذات حضور دی کافی ہے۔ اوندی یاد تاں ہے ایمان ساݙا، اوندی یاد تاں ہے ایمان ساݙا، ایہا ݙات حضور دی کافی ہے۔ ایں جڳ تے وی، او جڳ تے وی، ایں جڳ تے وی۔ شعر تے توجہ۔ ایویں در در تے اساں نئیں پندے، آکھو سبحان اللہ۔ ایویں در در تے اساں نئیں پندے، ٻیا کہیں کولوں کجھ نئیں گھندے۔ پئے شام فجر جو کھاندے ہیں، خیرات حضور دی کافی۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ توجہ ہے ساریاں دی۔ پئے شام فجر جو کھاندے ہیں، خیرات حضور دی، خیرات حضور دی، سڄا ہتھ بلند کر کے، خیرات حضور دی کافی ہے، خیرات حضور دی۔ ہک میں تاں نئیں، لکھ پنݨے ہن، سرکار دی جھاہ ودے پندے ہن۔ سر نیواں کر کوئی ہا پندا، کوئی نال نگاہ ودے پندے ہن۔ توجہ۔ کوئی ݙسکیاں بھر بھر ہئی پندا، کوئی جھݨ جھݨ ساہ ودے پندے ہن۔ توجہ، اوندی جھوک دا شوکت کے پچھدے ہن، وقت دے شاہ ودے پندے۔ اوندی جھوک دا شوکت کے پچھدے ہن، وقت دے شاہ ودے پندے ہن۔ انشاءاللہ زندگی میل ملایا، اے کلام تہاکوں میں مکمل سݨویساں۔